كملنا مع لي كاناليكول بيليير. واش بقات لنا لي فوا بيليير. تما كملنا مع لو فوا، راح نشوفوا لي فوا بيليير. بعد ما نكملوا لي فوا بيليير اي خفيفه ظريف ما فيهاش بزاف، رايحين نشوفوا الفاسكولاريزاسيون اي هيستوفيزيولوجي سيتوفيزيولوجي. قلنا بلي الفيزيكول بيليير تكون في لا بارتي انفيريور تاع تاع لو فوا بيان سور. تكون بيتيت بوش هكذا لاصقه فيها. في هذيك لا فوسيت يسموها لو لي فيزيكولير. عندها بيان سور اون فوندوس لهنا، فوندوس كور اي لو كول هذه لهنا لو كوندوي سيستيك ولا لو كانال سيستيك. رايحين نقراو في لا فاسكولاريزاسيون كيفاش راح تخرج لنا لي فوا كيفاش يدخلوا في الاناتومي ماشي لهنا. لي فالف هذو سبيرال دو إيستر هذو هما لاميكوز دير لنا دي بلي. لاميكوز دو كانال سيستيك راح دير لنا دي بلي هذو. هاد لي بلي هذو دير لنا بارفوا دي لين سبيرال، نعطيو لهم لو نون تاع لي فالفول سبيرال دو إيستر. فهمتوا؟ وي. دركا مازالت لنا هذه لو كانال ايباتيك، وعندنا هذه نشوفهم في لا فاسكولاريزاسيون. راح نعرفوا كاين كانوا ايباتيك غوش دغوات، راح يوليو لنا ان كانال ايباتيك كومي. ونكملوا. قلنا لهنا لا باروا دي فوا بيليير اكسترا ايباتيك. هضرنا باللي قلت لكم في لو بلان في الاول باللي كاينه انترا ايباتيك، مي بلا ما تحسوكم قريتوها في لا بارتي تاع لو فوا. شنو؟ وي نعاودها لكم. قلنا لا بارتي لي فوا بيليير انترا ايباتيك راح يكونوا فيها لي كاناليكول بيليير. بزاف شغل الحوايج اللي ركزوا عليهم لو باساج دو ايرين هذاك اللي يكون يكون عنده ان épithélium simple cubique ولا cylindrique repose sur une vitrée. هذاك لو باساج دو ايرين. عندنا لي كوندوي بيليير انترلوبولير عندهم ان لوميير لارج بوردي بار ان épithélium simple. وعندنا لي كاناليكول بيليير délimite par les membranes plasmiques des hépatocytes. Les canalicule biliaires قبيل هضرناها. séparés du reste de l'espace intercellulaire par des lysmosomes. هذا يمكن نهضروا فيها. هذوك لي كاناليكول بيليير اللي كنا نهضروا عليهم rejoint le canal biliaire interlobulaire de l'espace de Kernon. تما حين يخرجوا l'espace de Kernon وين راهي لهنا. هذوك لي كاناليكول بيليير rejoint le passage l'espace de Kernon par des canaux d'union اللي يسموهم par des canaux de réunion يسموهم les passages ou bien les passages de Erin. والله هذو اللي هضرنا عليهم عندهم تسمية أخرى نسيتها. وش فيو برك باللي قلنا هذو يكون عندهم épithélium cubique cylindrique repose sur une vitrée. بين هذو les canalicule biliaires et le passage de Erin عندنا des يعني le passage de Erin راح يدير لنا la sécrétion في هذاك le conduit biliaire interlobulaire فيه un lumière large bordé par un épithélium simple كما شفناها في le schéma la coupe histologique هذه لهنا. Donc راح نشوفوا l'extra hépatique تكون composée de 3 tuniques, la muqueuse, la musculeuse et l'adventice. لهنا la musculeuse وين la muqueuse وين راح تكون épithélium plus une chorion. L'épithélium لهنا تكون une stratifiée à cellules prismatiques plateau striées
P كيما شفناها في la paroi intestinale PS A PS prismatique illustratif ولا simple كيف plateau strié عندنا une chorion conjonctive vasculaire avec des glandes tubuleuses ramifiées de type muqueux. ومن بعد راح نتعرفوا في الكسيام يسقسوكم بزاف اسكو تكون glandulaire ولا aglandulaire. هي توجور تكون glandulaire مادام ما هضرناش على لي غلاند بصح فيها دي غلاند تيبولوز كاينين دي غلاند تيبولوز. دونك اسمها بات تقريبا ولا 10 سكوند دوك يزعكم واحد يدخلوا نروحو نكملوا لا ميسكولوز. روحوا ريحوا روح. شفاو بلي بي اس ا بي اس شفناها في لا باروا انتستينال وفي لو فوا. ايوا هاي دوك يخرجنا واحد زوج بيرميسيون سيد الرئيس. هاي لا بيرميسيون هيا اوكي. هاي حبسنا نبداو. وي حبسنا في لا ميكوز كملناها. شفاو بلي بي اس ا بي اس لا ميسكولوز دركا فيها دي فيبر ميسكولير ليس orientées de façon diverse pour former le sphincter. عندنا deux sphincters في la musculeuse تاع le foie. عندنا le sphincter à l'origine du canal cystique اللي هو le sphincter de Lutskine هذا. وعندنا في la terminaison تاع le canal cholédoque اللي قرا ديودينام راح يعرف هذا le sphincter دودي. راح يكون في la face latérale تاع le duodénum دي دو. هذا هو هنا هذا اللي دودي لو دودي. وهنا كاين اسمه سفنكتر واحد اخر يسموه ليتكين. السفنكتر دو ليتكين هذا. ايوا هذا الوريجين دو كانال سيستيك راح يدير لنا لا جونكسيون ما بين لو كانال سيستيك تاع لو فيزيكول بيليير وما بين لي تاع ليباتيك هذيك. وين كاين هذوك قلنا عليهم كانال سيستيك سبيرال هذوك كيفاش سبيرال اللي قلت عليهم ساعات لا فيزيكول بيليير كانال سيستيك دونك ثم كاين لو سفنكتر. قلنا باللي كاينه لو كانال سيستيك مي هذوك لي فالفول هذوك راح يكونوا او نيفو دو استر لي فالفول سبيرال راح يكونوا او نيفو دو لا ميكوز شغل في لا كونفيغوراسيون. ايوا دونك هذوك هم برا عليهم سيس. وي عندنا اون ادفونتيس كونجونكتيفو الاستيك. شفاو برك لو كاريون تاع لا ميكوز يكون فاسكولير مي لادفونتيس راح يكون كونجونكتيفو الاستيك. بيان سور لهنا ها هي لا ميكوز كامل. هذا سي ليبيثيليوم وهذا سي لو كوريون. عندنا لا ميسكولوز لهنا فيها اون كوش كاينه كوش لونجيتيدينال تكون انترن وكوش اكسترن تكون سيركولير هذه هي. وعندنا لادفونتيس اللي تكون كونجونكتيفو الاستيك. هذا كان رايحين نشوفوا لا باروا شفنا لا باروا اكسترا هيباتيك دوكا راح نشوفوا لا باروا نتاعش تاع لا فيزيكول بيليير. عندنا ثاني فيها ميكوز ميسكولوز اي لادفونتيس اللي هنا عندها حاله خاصه في لادفونتيس دوكا نشوفوها. لا ميكوز بريزونس دو نومبرو ريبلي ميكو. هادو هما لي ريبلي ميكو. تكون épithélium simple prismatique toujours PS. Contient un autre de cellules caliciformes amicus ouvertes. فيها des caliciformes amicus ouvertes et rarement où il y a les cellules argentafines. Oui. Maintenant, au niveau de la musculeuse, عندنا une couche plexiforme
le corps de la vésicule. قلنا قبل حضرت لكم على la vésicule biliaire هكذا بعد تخرجنا هذاك le canal عندها un fundus le corps وعندها le col هنا. Au niveau de le corps dans le corps عندنا une couche plexiforme نسبة إلى plexus. Une couche longitudinale interne, une couche circulaire externe, يكونوا au niveau du col de l'organe. عندنا l'adventice تكون remplacée par le feuillet viscéral du péritoine sur la face péritoniale. تسمى نعاودوا نرجعوا لهنا. لهنا عندنا une phase occupée تكون en contact مع le foie وفاس تكون libre. Occupée حتكون recouverte par le feuillet viscéral تاع le péritoine اللي حتولي لنا لهنا سيروز ماشي adventice. داكور. تما كي يسقسوكم في الادفونتيس تاع لو فيزيكول بليير راح نقول لهم بلي الادفونتيس تكون ابسونت مي remplacé في la face péritoniale par le cireuse le feuillet viscéral نتاع le péritoine. دونك نقول لك توتالمون فيها البيريتون هذا نو لا entièrement هما يقولوا entièrement. هنايا نورمالمون معكوسه ياك السيركولير هذوك لي كوش سيركولير لونجيتودينال نو شكون اللي جايين في الانتر معكوسه وي دونك هنايا معكوسه تولات تدورات في السيريفير وهذيك لقيتها هكذا. دونك هنايا معكوسه في لا فيزيكول بيليار. الاول انا قلت البروف غلطان بعد لقيتها كيف في السيريفير والبريس. دونك السيركولير هما جايين اكسترن مش هما اللي جايين انتر. كنا نقولوا هكذا كنا نقولوا انترن جايين داخل واكسترن جايين لونجيتيدينال سيركولير داخل ايوا تسمى هذه نشدوها. صح اسماء كملي. وي بالك انا ما تفلحتلهاش باسكو بالك لهنا كي اذا راه البارونشيم ايباتيك من هذه سي لا لوميير ممكن بارونشيم راح يكون منا ولا فاس با هذيك بيريتونيال هذيك راح تكون جو سي با. عندنا هذه سي لا ميكوز سي لا ميسكولوز وعندنا لهنا كيفاش خير روبير نديرو على الميكوز الداخل والبارونشيم جاي على برا. كيفاش دونك معكوسه كملي لا سي لو كونترير هنايا نشدوها هكذا. ما عندناش سيروز وما عندناش ادفونتيس في لا فاس دو بارونشيم هيباتيك ما عندنا ني ادفونتيس ني سيروز كاينه لا سيروز برك في لا فاس بيريتونيال هذا ما كاين. داكور هذا بين لهنا سي لا لوميير فيزيكولير هذا عندنا ليبيثيليوم لي سيلول ايبيثيليال وعندنا لو كوريون. دركا كملنا مع هذيك راح نديرو مع الفوا بيليير راح نشوفوا لا فاسكولاريزاسيون وين قلنا باللي عندها ان دوبل فاسكولاريزاسيون او بيان ان دوبل سيستيم. عندنا واحد يكون فونكسيونيل نسموه لو سيستيم بورتو سو هيباتيك بيسك راح يدير لنا في لو دريناج دون لو لا فين بورت راح يجينا من لا فين بورت. وعندنا لوتر نوريسيي يكون ارتيريو فينو هذا يسموه لو سيستيم هيباتو سو هيباتيك. دوكا باش نفرقوا الفونكسيونيل راح يكون بيرمون فينو يجي دو لا فين بورت. اش فاو عندنا بيرمون فينو من لا فين بورت راح يكون بورتو هذه سو هيباتيك خلطتها والله
عبد الصامد بورتو شدها. الو بورتو. اه على بورتو دونك هذا هو بورتو صح خلاص فونكسيونيل دونك بورتو. اش فيه برك نديرو ترابط عندنا فينو لافين بورتو لافين بورت واش عندنا صح كاع غير في لافين بورت. لافين بورت دونك هذا فينو كيفاش نقول توتالمون فينو. وي هذه تكون فونكسيونيل. عندنا لوطخ يكون نوريسيي اللي يكون ارتيريو فينو، يكون من لي راميفيكاسيون انترلوبيلير تاع لي برونش دو لارتير هيباتيك. لهنا ما كاين من لارتير هيباتيك تما راح يكون كوكتيل ارتيريو فينو جاي لنا هيباتيك هيباتو سو هيباتيك. عندنا نبداو بلو سيستيم بورتو سو هيباتيك اللي يكون بورتو سو هيباتيك اللي يكون فونكسيونيل. لهنا اللي راح نهضروا كيما كان يسقسي عبد الصمد قبيل، قلنا correspondant au réseau riche des capillaires sinusoïdes situés entre les travées de Rimac. هذو هما les travées de Rimac. عندنا des capillaires sinusoïdes drainent يكونوا par les veins centrolobulaires، راح يكونوا drainent par la veine centrolobulaire qui chemine dans l'axe du lobule. تما قلنا lobule هذه هي. عندنا la veine centrolobulaire يكون في au milieu تما centrolobulaire راح يدير لنا l'axe du lobule et rejoint une veine sublobulaire. هذه هي la veine sublobulaire. هذه هي la veine sublobulaire. ومن بعد la réunion des veines sublobulaires عندنا plusieurs veines sublobulaires راح يديروا لنا les veines sublobulaires hépatiques يكونوا 2 à 4. هاد les sublobulaires hépatiques se terminent dans la veine cave inférieure. C'est pour ça نقول لهم فونكسيونيل. ما عندهمش ما همش راح يديروا لنا لا نوتريسيون نتاع لي لوبيل، جوست برك راح يخدموا الخدمه تاعهم لي زيباتوسيت ويخرجوا لنا هذاك يديروا لنا لو بغاساج تاعو. الاناتومي الله اعلم بودين قالت لهم في سيباتيك كاين 3 موان سوبيريور و انفيريور، وهنا تلقى 2 اكاد. وي شوف الاسطو والاناتوم مختلفين بزاف في حوايج بزاف. معليش فهمتوا دركا هذا لو سيستيم. نعاودوا لي كابيلير سينوزويد راح يخرجونا في لا فين سنترولوبيلير. من لو سنترولوبيلير راح يخرج لنا في لو سو لوبيلير. لو سو لوبيلير راح لا ريون دي فين سو لوبيلير يديروا لنا دي سو لوبيلير هيباتيك قلنا 2 à 4 et termine dans la veine cave inférieure. رايحين دوكا نشوفوا لو سيستيم لو سيستيم هيباتو هيباتيك يكون à la périphérique du lobule. À la périphérique, chaque branche artérielle irriguée par des ramuscules. Ramuscules les ramuscules هما des branches من هذيك لا باروا ou bien من هذاك لو فين لا فين هذيك. فهمتوا؟ دي كولاتيرال ولا حاجه هكذا. وي هاد لي راميسكول اللي راح يجيونا من لي فيسو بورت et celle du conduit biliaire des espaces de Kirnan. هاد l'espace de Kirnan راح يجيو منه des ramuscules من la paroi des vaisseaux portes et celle du conduit biliaire راح fournir un continent d'artérioles qui sont à l'origine des capillaires intralobulaires.
فهمتوا عندنا هذا دوك نفهمكم في هذه بيان بيسك تتخلط بزاف عندنا الشاك ارتيريول هذا من راح يجونا من دي غاميسكول من هاد لي باروا دي فيسو اللي راح يكونوا في ليسباس دو كيرنا راح يخرجونا دي كونتينونت هادو d'artériole qui sont à l'origine des capillaires intralobulaires هادو ce sont des capillaires intralobulaires qui s'ébouchent dans les capillaires sinusoïdes les capillaires sinusoïdes هادو هما يكونوا entre les travées de entre هذوك المطارق. ريماك ايوه خلاص. وي باش يديروا لنا لا بيان سور لا نوتريسيون تاع لي زيباتوسيت لي كابيلير سينوزويد هذا نعاودوا راح يخرجوا في هذا لو شيما شوفوا راح يخرجوا منا دي غاميسكول من هذوك لي فيسو راح يدخلوا لنا في اللي يكونوا في لي زيسباس دو كيرنون راح يديروا هذوك لي غاميسكول راح يدخلوا لنا في لي زيسبا لي كابيلير سينوزويد pour la nutrition des hépatocytes. فليك سيام مش راح نركزوا لكم كامل على هذا الديتاي راح يهضروا برك على لي سيستيم فاسكولير نوريسيير واش يكون اسكو ارتيريو فينو ولا بيرمون فينو ولا واش التسميه تاعو سيستيم هيباتيكو سو هيباتيك وثاني في لوريجين تاعو اسكو يكون من l'artère hépatique ولا من لا فين بورت تما ركزوا بزاف على هذا السلايد هذه عندنا باش ثاني نعرفوا لا circulation du retour s'effectuée par les veins su-hépatiques et commune aux deux systèmes vasculaires intralobulaires. يعني نهضروا قبل باللي le sang apporté par la veine porte اللي يجينا من la veine porte traité par les hépatocytes puis récupéré par la veine cave inférieure. تسمى la veine porte راح يدير لنا في لي زارتير هيباتيك هاد لي زارتير هيباتيك راح يروحوا لنا في لي زيسباس بورت ولا لي زيسباس دو كيرنان هادو يكونوا انترلوبولير راح يفوتوا لنا بار دي بار دي نسيت هذيك التسميه هيرلينغ ولا شكون؟ نو دي غاميسكول غاميسكول دي برونش. هذوك لي غاميسكول راح يسيبوش دون لي كوندوي ou bien les capillaires sinusoïdes. ومن بعد يروحوا لهيه لا فين كاف بعد يديروا نوريز يديروا لنا لا نيتريسيون تاع لي زيباتوسيت في الاول ومن بعد راح هذاك لو سون تريتي بار لي زيباتوسيت ومن بعد نديروا لا ريكوبيراسيون بار لو سيستيم vasculaire fonctionnel هذاك بورتو سو هيباتيك ويخرج لنا في لا فين كاف انفيريور. دونك هاي بدات تبان هذا ميم هذونا فهمناهم هذا تاع لا فيزيكول بيليير اي تو. وي هذوم لي كوندوي بيليير هذوم لي زارتير هذوم هيباتيك وهذوم لي فين بورت وهذو تاع ايرين هذوك وهذو لي كاناليكول الحمد لله صحة وشفاء. هذو كلهم راح يخرجونا في لا فين كاف انفيريور باش فهمت مترابطة. عندنا دوكا هيستوفيزيولوجي قلنا لو لوبول عنده هيباتيك عنده 3 zones d'activité différentes عنده une zone périphérique zone moyenne et zone centrale.
عندنا هاد لا زون بيريفيريك ولا نسميوها لي بيريبورتال اي لا زون سيتوجين وين راح تصرا فيها لا سيتوجينيز دو لوبيل باش نديرو لو رونوفلومون يكونوا لي سيلول جون هذو في لا زون بيريفيريك اون اكتيفيتي بيرمانونت. D'accord. عندنا اون زون موين فونكسيون uniquement اش فيو uniquement dans les phases digestives. Mhm. عندنا اون زون سنترال نسموها لو بيري سو هيباتيك تكون زون دو سوبليونس يعني نحتاجوها كيما لي فان سيستيم ازيغاس هذاك سي ان سيستيم سوبليونس كي لي فان كاف انفيريور و لي زاناستوموز هذوك يحبسوا راح يخرج لنا الازيغاس هو اللي يخدم في بلاصتهم. Donc, Oui. en cas de surcharge fonctionnelle, bark. Oui. En cas de surcharge fonctionnelle, تسمى هاد لو زون بيريفيريك ولا زون موين كي تصرا لهم ان سورشارج فونكسيونيل راح تخدم لنا لا زون سنترال. هالي نسحقوا زيادة في العمال نعيطوا لهم. نعيطوا لهم وي. هذا مكان باش تشفاو ثاني برك هذو طيح كيسيان بزاف وين راح يقول لك وين هالي تكون تخدم يعني تخدم بيرمانونت عندها D'accord. اكتيفيتي بيرمانونت. وي. Comment le عندنا دوكا في périphérique? لو سيتوفيزيولوجيك عندنا assure nombreuses fonctions métaboliques. عندنا la synthèse أول حاجة la synthèse de lipoprotéines les sels biliaires عندنا la bile عندنا mise en réserve voilà un stockage par exemple le glucose sous forme de glycogène voilà le stockage des vitamines liposolubles عندنا les vitamines liposolubles اللي هما ال A و D و E و K. ايدك ايدك اي دي اي كي. وي هذم هما لي فيتامين ليبوسوليبل من بعد تقراهم في فيتامين. اي عندنا ان dégradation détoxication ولا épuration du sang et de la bile dans la biliginèse. عندنا neutralise les substances toxiques permis l'épuration du sang. تسمى ديبارات هذاك لو سون باغ اكزومبل عندنا لامونياك اللي راح يكون كونفرتي من بعد اون يوري. داكور. قلنا لي ماتيريو دوكا نشوفوها جو بونس نو خلصت كملنا. دوكا نهضر لكم عليها. يقول لك باللي ليباتوسيت عندهم سون دي سيلول بوليفالونت عندهم شحال من رول شحال من فونكسيون grâce à son chondriome هذاك très développé قلتها لكم قبيل. ثاني لي ماتيريو تريتي en métabolisme par l'hépatocyte عندهم orientés selon deux grands axes fonctionnels. هذوك لي ماتيريو تريتي en métabolisme عندهم soit libérés dans les sinusoïdes باش يديروا لنا voie de synthèse c'est la voie de synthèse soit rejetés dans les canalicule biliaire pour quitter l'organisme. C'est la voie des déchets. Toujours les sinusoïdes راح يكونوا voie de synthèse et les canalicule biliaire عندهم la voie des déchets وين راح يديروا لنا la rejette des هذوك les matériaux traités du métabolisme qui était l'organisme. D'accord. Donc, des questions on va نروحوا لك QCM. Je pense هذول نديره اليوم. Je pense شوفوا لي QCM ومن بعد سهل. شوفوا لي QCM. QCM تاع هذا الكور. كاش دي كيستيون ولا لا؟ إذا ما عليك QCM يجوا لي question.
Ok, donc laquelle des propositions concernant le lobule hépatique est juste? Les lobules hépatiques, on a les hépatocytes, canalicules biliaires et fibres de grillage. C'est juste sur la nom. On a fait 4. C'est ma هذه 3 ما كانش. On a des hépatocytes, capillaires sinusoïdes, espace porte et fibres grillagées. C'est juste sur la nom. Oh, dis donc. Non, puisque l'espace de porte, راح نلقاوه في les capillaires sinusoïdes. C'est ça. On a l'hépatocyte capillaire sinusoïde et canalicule biliaire. C'est faux. On a des capillaires sinusoïdes, des hépatocytes, des canalicules biliaires et des fibres de grillage. Les fibres de grillage, c'est l'âme de soutien هذيك. Yes. هذه تبان صحيحة. Je sais pas. ما بصح 4 Oui. خير. بس هنايا اسباس. كات تاع اسباس دو كيرن، اسباس دو كيرن جايه خارج جاي اللوبي خارجة. جاي اكسترا لوبيلر. بين بين تسمى لا سي بيريفيري. Donc je هكذا. pense ده هي الجيست. هيا bien. Donc, on a à propos du foie. Quelles sont les cellules de stockage et dans quel compartiment se trouvent-elles? كيف عندنا faire. باينة مش كيف. باينة puisque macrophage. cellules دي طو هادو ولا دي cellules de Weber هادو. شكون يعرف لي cellules de Weber هادو؟ فيبر وقيل مش عارف. Non? هما هما ايطو دي هما cellules. اللي لقينا فيهم ياك Oui. هذاك شو اسمه. L'espace de 10 aussi, 10 puisque قلنا quelles sont les cellules de stockage et dans quel compartiment. ثم عندنا كومبارتيمون les هذا. cellules de عندنا B و E. اسباس l'espace de دو Kernel 10 هذا كيفاش؟ لو كومبارتيمون نورمال اسباس دو 10 ولا c'est ça. Oui, Donc les deux les réponses. cellules ديالو les cellules de Weber خلينا نقول لكم شي هو les cellules هما des cellules interstitielles في la thyroïde. Donc endocrine نشوفوهم. Oui, ثم عندنا الA les cellules ديتو اللي راح يكونوا في l'espace de 10. ايه عاد الباسط ايطو شحال كان النيميرو تاعو. كان يلبس 10 ياك ولا 9. كان مع رونالدينيو هو اللي عنده الديس، ما اللي هو الناف نورمال 9 وقيل. ليه خسارة. اي كملي فاصل لا هذا فاصل إشهاري. Le passage de urine هذا ولا le conduit biliaire اللي راح نلقاو في لي كوندوي هضرنا بزاف عليهم بصح لنا لا ريبونس فوس. Se situé dans le lobule hépatique. ايه بصح رايح لا بيريفيري. Situé dans قلنا dans le passage de urine جاي في l'espace de كيبفر هذاك de كيرنين هذاك كيرنين. ايه تسمى غلطة. كملوا. عندنا sa paroi est faite d'un épithélium simple, c'est juste un nom. Oui, قلنا épithélium simple. Draine la bile intralobulaire. Oui. Se présente sous forme de conduit à lumière large. High large. Et du voie biliaire extra-hépatique. C'est juste un nom. بصح هو يكون يجي من الداخل ويروح لبرا. Non, هي intra-hépatique toujours رانا في الانتيريور تاعنا الفو. ايوا تما عندنا الA et le E. Se situer dans le lobule hépatique ou au fait de voie biliaire extra-hépatique. هذو غالطين. D'accord. عندنا à quoi correspondent les travées de Remak dans le lobule hépatique? صح. Oui. هيا شكون يعرفهم؟ l'hépatocyte disposé en travée. L'hépatocyte disposé en travée radiaire.
hépatocyte plus canalicule biliaire plus fibre grillagée, hépatocyte capillaire sinusoïde, voilà fibre de grillagée. وين وين كاين سينوزويد hépatocyte sinusoïde. هو ياك سينوزويد جايين بيناتهم ماهيش Non, جايين بيناتهم أنا هادو وراك كامل. اه Les travaux de Rimac وين نلقاوهم؟ نلقاوهم وين؟ انترالوبيلير انترالوبيولار داخل مي لالوبيل يجوا بيناتهم قلنا لي كابيلار سينوزويد هما اللي يشكلوا وي لي بصح باتوسيت. قال لك دونك فورمي الاولى اكوا كورسبون هيباتوسيت. وي الاولى puisque يكونوا هذوم les travées de Remak correspondant à des hépatocytes يكونوا disposés en travée radiaire ما بين la veine centro lobulaire لوبيلير الى et بيريفيري. la périphérique تاع هذيك اللوبيول. ديجا كلمة راديير ديما من السونتر للبيريفيري. Oui. Après intoxication hépatique, quelle est la zone intralobulaire qui régénère rapidement? La régénérescence. قبيل قلنا عندنا 3 zones. الثالثة عندنا خاطئة zone périphérique. بيريفيريك هي اللي دير لا ريجينيرونس. Oui, puisque فيها des cellules jeunes. يكونوا en activité permanente. هما اللي يخدموا situées dans أكثر l'espace دونك déterminant. تسمى B. أيوا عندنا quelle est la signification du système porto-su-hépatique؟ ايش فيه بورتو بورتو واش زرق. ترجع لنا؟ قلنا بورتو سي فان كلش فان هو تروح فان كاف انفيريور ها تسمى اول حاجه فونكسيونيل فونكسيونيل تسمى هذوك السي ودي تروح تبقى لنا اسكو فينو ولا بورتو ارتيريال؟ لا فينو بيان سور فينو ولا نوغيتيال با فينو. الو بورتو هذا دونك فان كلش زرق دونك طاك فونكسيونيل علاه باسكو يروح فان كاف انفيريور. هاني سهل غلط. المهم فونكسيونيل هاني صح. عندنا quelle est la signification du système hépato-su-hépatique؟ صح هذا نص أكثر. دونك artériaux veineux nourricier. Oui. Parmi les propositions suivantes, quelle est celle qui correspond à la structure de la muqueuse des voies biliaires extra-hépatiques? On a extra-hépatique. On a un épithélium prismatique simple à plateau strié. On a PS, APS. Oui. قلت لكم سواء يكون glandulaire سواء aglandulaire. glandulaire باين. glandulaire. هي لي غلاند وقلت لنا ما هضرش عليهم. دونك نحو هذه ونحو هذه وزيدوا هذا هما اللي فيهم aglandulaire. ماشي مي با. خاطئة. باينه ماشي. دونك هذه تروح وهذه تروح وهذه تروح تبقى لنا بقات واحدة خلاص. صح donc prismatique. Parmi les propositions suivantes, laquelle vous paraît juste concernant l'espace de 10? Éto. Oui. صح donc حنا كي قرينا لي زيباتوسيت أول حاجة كي قرينا لي زيباتوسيت قرينا اون جينيرال ومن بعد قرينا في لو بلان سيتولوجيك لي كاركتير اللي يبانوا لنا اون ميكروسكوب اوبتيك واللي يبانوا لنا اون ميكروسكوب الكترونيك. قلنا باللي ليسباس دو 10 راح يكون 10 اش فيه الاو او تسمى ميكروسكوب الكترونيك. نشوفوا الشات دي دي هذا تاع كبير هذاك قال دي constitué par l'espace قالت لك الدي نشوفوا الدي constitué par l'espace situé entre l'endothelium du sinus veineux et le pôle vasculaire de l'hépatocyte. هذه تبان صحيحة. كم ركزوا عليهم قبيل أي جاية ما بين l'endothelium تاع هذاك لو كابيلير et le pôle vasculaire. ماشي لهنا أو قال لك entre la cellule de Ito et l'endothelium du sinus veineux. غلط يا خاطئ. أيوة. Maintenant, sur une coupe de parenchyme hépatique, on observe des fins conduits intercellulaires
عندنا des conduits intercellulaires situés entre les faces de 2 ou 3 hépatocytes باينة adjacents. باينة باينة، أطلقنا نقول له ماشي. أطلقنا دي، وبعد يروحوا الإيرين هذا وقاع. شفتوا اللي كيس أيام يودي يورولك المرة اللي تحس روحك أورشون، ما كي تحل لي كيس أيام صح تفهم الحالة.